كيدايرين اش اخباركم لاباس عليكم كلشي بخير كيدايره الصحه ديالكم واليوم غادي نحصل لكم الحاج غادي نحصلو في الكوزينه ونشوفو اش كيدير انا اليوم فرحانه غادي يجي عندي الضياف غادي نديرو واحد الطاجين طاجين مغربي ماشي هيتكم فيه ولكن انا غادي نمشي الكوزينه ونحصل الحاج انتما غادي تحصلوا معايا الحصله تديروا البصله ياك هكا كنقولوا ليها الحصله تجيبوا البصله لي في دي شي فاجو سويت que vous êtes en forme et en bonne santé et aujourd'hui on va préparer un tagine typiquement traditionnel. C'est un tagine qui est pur marocain, mais on va aller surprendre les hajj. Vous allez avec moi et je m'arrête là, je dis pas plus. Je vais pas vous raconter tout. On va les surprendre tous ensemble. Allez-y, on y va dans la cuisine. الحاج يعني حصلتك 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 اش كدير يا شتي انا حصلتك شوفوا شتي الجميلة هي الطاجين يلا يا سيدي عبر على الطاجين ديالي يلا شوفي وي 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 يلا قول قول البنات راه شحال هادي هما كيتسناو يجيبوا الطاجين ديالك هو اللي بدا الطاجين ها هو هذا الطاجين ديال اللحم اييه هذا بحال تنقولوا حنا اكسبليكي يلا تنقولوا اللحم محمر مي هذا في شكل اخر هذا بحال ان سوتي دو بوف مي على الطريقه المغربيه كيطيب كيطيب في ماء ما كتزيدليش الماء البصله هي اللي كيطيب فيها ايه البصله ايوا اللحم هاو كتشوفي دابا واش درتي فيه واش درتي في الطاجين كاين هنا 6 كيلو ديال اللحم اييه في كبار اه نشدو الزيت نديرو في الجميلة يسخن والبصله شوربة بحال هكا هادي صغيرة موتي نشوفها درت واحد دو بواني ديال البصله بحال هكا ديال هادي بصله ايوا راه لي زانغريديو راه كافي انت كاين سكينجبير شويه ديال القرفه بوغ افواغ لو بارفان البزار مليحه الزيت بصح كنميلونجي لي دور الزيت بلديه مع الروميه فاش كنسوطي اللحم شويه ديال الثومه باش تحيد ديك الزفوريه ديال الحمام يا بري لي لا غارنيتور سي سا الناس كلها كتعرف هي اللي هذا معروف هذا الطاجين معروف عندنا في المغرب زعما غادي من بعد غادي نطرطوه في الماء باش هو الطاجين مخير عندنا في المغرب شويه ويتنفخ هذا تا هو باش يطير شويه تنفخ ابري اون فال لي سوتي مع العسل وشويه ديال المزهر سميتو باش يعطي داك لو بارفان شويه القرفه باش يكون زوين واللوز راه من بعد ما كنغسلوه ونسلقوه ونقيوه كنقليو ماشي كنقليو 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 صافي ولا كيقول باش يقول كنقلي كنقلي فوالا دون سو طاجين فوالا اون مي دو لا فيون سي لا فيون دو comme ça parce que cela il a tapé le jus il a mis deux poignées de oignons hachés bon poignée ça poignée de la chouia de bonnes poignées voilà et les morceaux de viande tabarakallah tabarakallah mais ça sent oui ça sent très très bon ana tanchma li hamal ya min li bab dabala ghadi tib ay tib ana jmitha min من التحت من التحت من الزنقة عطيت لو جو ديالو فوالا بصح دابا اش غادي ندير عليه غادي نقص عليه العافية ونخليك افودو لا فوالا نبليسي افودو فوالا سيغ 5 ميجوتي ميم جو مي ا 4 ونخليه بوحدو يطيب يل فا كوير دون سا صوص سون راجوتي دو لو
il a mis il a mis du sel, du poivre, de la cannelle, du gingembre. De cannelle, un petit peu pour avoir la, du gingembre et puis qu'est-ce que j'ai oublié, de l'ail, voilà, c'est tout ce qu'il a mis en poudre. Et après il y aura, c'est ça la décoration, ça sera avec. Ça c'est des abricots séchés. Et ça, et des prénoms. On va les tremper dans l'eau chaude. Puis les caraméliser. Voilà. Et les amandes, c'est normal, on va les cocher dans l'eau chaude. Après les passer en huile, comme ça, ça va donner un peu une sorte de croquant. D'accord. Et puis, il a mis du safran et le colorant, voilà. On a oublié salé. C'est simple. C'est tout ce qu'il a mis. C'est comme un sauté de bœuf, mais c'est à la marocaine. Normalement, le tagine marocain, ce tagine-là, on le prépare dans les fêtes, pour... c'est dans les grandes occasions. Les mariages, les circoncisions... Les baptêmes aussi, c'est un tagine qui est connu au Maroc. Ah. Et nous, on voit que les Européens, ils aiment bien, bien ce tagine. Ils adorent ce tagine. À chaque fois quand ils parlent, ils disent que le tagine aux prunes. Voilà, le tagine aux prunes, aux amandes. C'est ça. La présentation est là. D'accord, là on va attendre que la viande soit cuite. Après on va faire les pruneaux, les amandes et tout ça. Et on va vous montrer comment elle est sortie, la décoration. Ouais, Elian, je t'épec. Et ouais, le minette, qui j'y comme. Je t'épec comme le Hajjion. ايه هو غادي تشوف الطاجين ديالو كيفاش داير. انا راه ما درت والو والله العظيم ما نكذب عليكم، ما حدش شي حاجه ولا انا كنت بعدا خارجه باش نقول لكم. جيت على غفله. يلا من بعد غادي نتلاقاو ونشوفوا الطاجين كيفاش جا. اي فوالا سو جولي غاتو إلي في بار ما بيلو في. هاد الحلوه صوبتها عروستي، والحلوه راها غزاله غزاله غزاله.